c'est la quatrième opération du genre qui rentre dans le cadre du soutien du secteur de la calèche à Marrakech. Faut-il rappeler que les trois premières, elles se sont déroulées sur pratiquement, elles se sont étalées sur pratiquement toute la période du confinement. On y est encore malheureusement. Mais nous avons l'ASPANA à essayer d'apporter son aide juste après la déclaration des premiers cas et de la décision du gouvernement de l'état d'urgence, qui a décrété l'état d'urgence au Maroc depuis le mois de mars. Ce n'est pas l'ASPANA qui a organisé, mais l'ASPANA a été sollicité par la Wilaya parce qu'il a une sorte d'expertise en la matière. Nous avons été sollicités pour qu'ils prennent en charge cette opération de distribution de 84 tonnes, l'équivalent de 23 sacs par calèche. Nous avons vu de visu une dégradation de l'état général de ces chevaux. Donc ça, on l'a vu de visu et c'est un peu pour cette raison que nous avons cru bon de les aider par une alimentation appropriée. الناس كيعانيو خصهم يعني باش ياكلوا باش يعيشوا باش يكونوا مع الوقت لان الناس تكفصوا بشكل كبير ما بقى لا مدخول لا ولا مصور لا والو كما كتلاحظوا العربات بجوج الخيول كيظلم من الصباح حتى العشيه يصيروا 50 60 درهم من الصباح جوج فياجات يعني ما بين 25 30 درهم كل فياج يعني لا دوس من تغني من جوع كنقول حنا ولا وير ديك البركه احسن يتحركوا البهيم ويكون داك التربيه للخويا باش ما يوقع امراض لنجد في الحجر الصحي الاول لان الخيل ما بقاش يخرجوا ضروا الخيل بشكل كبير ماتوا الخيل تكفصت الحياه الحمد لله دابا ولاو كيخرجوا شويه تدريجيا مع العلف اللي قدموا لنا سبانا على ثلاث مراحل كذلك هذه المرحله الاخيره اللي سلمها لنا السيد الوالي وكميه كانت مهمه ومحترمه تقريبا شي 500 كيلو دينا شي شهر شهر ونص ولكن هذا تنعاونوا به العلف ماشي علف كامل تنعاونوا به العلف على حساب الخير باش يكونوا مزيانين خلطوا مع النخاله والتبن وبوحدو ما كافيش هنا عطيناه بوحدو هكا يطلع على البهيم شويه مع هو مجهد شويه تنعاونوا مع النخاله والتبن باش من هاد تقريبا شي 3 شهور ديالو تيعاونونا ولا البهيم غادي تيتحسنوا ولا مزيانين بالنسبه للعربه عطاو العربه 550 كيلو واش اختيار كيف باش يشرب الخير يعني يعاونوا الناس ماشي كاع الف كامل ولكن على العموم راه كيزيدوه من النخاله والتبن وكيخلطوه معاهم وهذا الشيء كيدير الانسان اللي عنده ربعه البهيم راه يدير شهر ونص واللي عنده مثلا جوج البهيم كاين اللي باع البهيم لان الناس ما كاين ما معاهم يخدم من شهر ثلاثه هو وقت من الشهر وهذا الشيء اختيار اثر على الناس ماشي على العموم ماشي العالم ماشي هنايا